أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما السائل فلا تنهر وأما
بنعمة ربك فحدث صدق الله العظيم. माशाअल्लाह माशाअल्लाह. इस मुबारक सूरत के बारे में भी मुफ्ती साहब से कुछ मदनी फूल लेंगे, लेकिन रुकन शुरा हाजी याफूर हमारे साथ बताया जा रहा है कि मरकज़ुल औलिया से. अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू. वालेकुम सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू. माशाअल्लाह माशाअल्लाह. कैसे याफूर भाई, ठीक है?